بسم اللہ الرحمن الرحیم۔ سرائیکستان چینل نال ساݙا ٻہوں قریبی واسطہ ہے، ٻہوں تعلق ہے۔ کائنات ملک صاحبہ نال اساں ویسی ملاقات رکھیندوں تے اپݨا شیئر کریندے رہ ویندوں، لیکن ساݙے سرائیکستان ٹی وی چینل دے حساب نال اے اساں کنے ہر وقت انہیں the information, جدید، قدیم، سارے حوالے موجود ہوندن اور ساکوں ٻہوں زیادہ خوشی تھیندی ہے کہ ہناں نے اپݨا اے چینل جیڑھا ہے نا، بہترین طریقے نال چلیندے پئن اور اے جدید زمانے نال ایکوں ہم آہنگ کیتا ہویا انہاں نے، اور اوندے ساکوں چنڳیاں چنڳیاں ڳالھیں، معلومات، ہر قسم دے انفارمیشن ساکوں ملدیاں رہندن تے اساں اپ ٹو ڈیٹ رہندے ایں بارے چ، بلکہ ساݙے نال والے ٻئے صاحبان وی کافی لوگ ایندے نال ان ٹچ ہن اور سارے ٻہوں زیادہ خوش تھیندن کہ اے کائنات ملک صاحبہ دی ہمت ہے، انہاں دی کاوش ہے اور انہاں دی ٹیم the work ہے کہ ایندا پرے پرا تک ناں ہے۔ ساݙے سارے لوگ ایں چینل کوں ٻہوں زیادہ ݙیہدن، اپݨا ہر چیز ایندے نال شیئر کریندن، خوش تھیندن اور ایندی وجہ نال ساݙی سرائیکی تحریک، ساݙے تل وسیب دے مسائل، ہر چیز تے روشنی ڈالی ویندی ہے اور اساں ایں ڳالھ تے ٻہوں خوش تھیندوں اور دعا ہے کہ کائنات ملک ایویں تل وسیب دی خدمت اور ایندی ترقی لیوں کم کریندے رہ ونڄن۔ آمین۔ شکریہ۔